وڏو ٽائيم دير ڪئي يار. هاڻي رمضان شريف. السلام عليڪم. وعليڪم السلام. سر اهو مان جيڪو آهي سو اهو ڪشمور جو آهيان. اچھا. جي ها، سو وڃون پي ڪراچي. ها، مان پاڻ بيٺا آهيان ٽرين کان يار، دير ڪئي، ليٽ ڪئي تان. جي ها. اصل ۾ گاڏي هتي منهنجي معنيٰ نڪري وئي شڪارپور ۾. ڪراچي ويندو نه؟ ها ته بابا مان به بيٺو آهيان ڪراچي، هلنداسين پوءِ اچي ته ٻئي هلون ٿا گڏ، ڪو مسئلو؟ مان سڃائي ته ڪيئن ويندم سائين؟ ها ٻڌو ته ني، منهنجو سامان اصل ۾ گاڏي ۾ رهجي ويو ۽ ان کان پوءِ. اڇا، جيڪا گاڏي ايندي ان ۾ توهان سامان رهجي ويو، اهو کڻڻ آيا، پوءِ اچي هتي پوندي ڀاء، پوءِ کڻجاسين. سائين ٿورو معنيٰ مان سيريس وٺو، مان مذاق نٿو ڪريان. اڇا، سيريس وٺو؟ جي ها. توهان کي مان هڪڙو منٽ سسي کان وٺو نه. سيريس بابا، من مطلب ته غور سان ٻڌو. اڇا، ها ٻڌاء، تڪڙ. گاڏي مان سامان اتي رهجي ويو آهي ۽ پئسا کيسي مان منهنجو بٽون به نڪري ويو آهي، مان وٽ ڪرايو ڪونهي ڪو، مان هاڻي واپس ڪشمور ويندم، هاڻي ڪجهه پئسا کپن. اڇا، هٿ ملا، صحيح آهي، سمجهي مان. بٽون توهان جو معنيٰ چور ڪڍي آ، هاڻي توهان وري ڪشمور ويندو. چور به ڪشمور ڪنڌ ڪوٽ جا هوندا آهن، وڏي وڃي ڳولي هت ڇا ڪيان. ابا پوءِ هتان نڪري آيا، پر هاڻي منهنجو قصور آهي ڇا؟ منهنجا پڇيل هيا ڇا؟ ڀلارو مهينو هلي ٿو، رمضان جو مهينو هلي ٿو. ها هلي ٿو ته پوءِ ڀلا. روزا به رکندا هوندو؟ ها، الله جي مهرباني آهي، هر مسلمان رکندو آهي. توهان نه رکندا آهيو ڇا سائين؟ نه، رکندا آهيون. معنيٰ هاڻي پئسا نڪري ويا ته نٿا رکو؟ نٿا رکون. اڇا، هاڻي بابا ڳالهه ٻڌ نه سائين، اهو ڌنڌو ٿي ويو آهي اڄڪلهه هتي شڪارپور ۾ عام، مان روز ڏسندو ٿا اچي ڪري ماڻهو بيهن ٿا، سائين منهنجو کيسو ڪٽجي ويو آهي، سائين مون سان ٻار ساڻ آهن، سائين مون سان هيء ايمرجنسي آهي، سائين منهنجي گهر واري جو هتي اسپتال ۾ پئي آهي سول ۾، سائين ان کي جيري جي جيڪو آهي سو آپريشن ٿيندي، سائين مون سان هي قصو آهي، سائين ڪنهن کي هيترو وري چيڪ اٿو، سائين مان فلاڻي جاء تي مدرسو ٺهرايان ٿو، سائين ان ۾ سرا کپن، سيمينٽ کپي. ابا اهي قصا گهڻا ٿي ويا آهن، اسان بيزار ٿي ويا آهيون ٻڌي ٻڌي. هاڻي توهان وڃي پنهنجو ڪم ڪيو، مان کي ڏسڻ ڏيو، پنهنجي ٽرين اچڻ واري آهي منهنجي، مان ويندم ڪراچي. ڏسو رمضان جو ڀلارو. اڃا ڇا ڏسان ابا؟ رمضان جو ڀلارو مهينو آهي، مدد ڪندو ته توهان کي اڃا ڊبل ٽرپل ثواب ملندو. معنيٰ توهان سائين. مان مجبور آهيان، مان جائي ٿو چوان، منهنجو سامان. هر ڪوئي ائين ئي چوندو آهي سائين، هتي اچي ڪري قسم قرآن کڻندا آهن، توهان ته اڃا شڪل چڱي ڪئي بيٺا آهيو، ماڻهو روئندا آهن هتي، ڳوڙها به اکين مان هاريندا آهن ۽ منڊا به ٿي ويندا آهن. فقير نه آهيان، پر هاڻي مجبوري آهي نه، تڏهن توهان کي چوان ٿو نه. ابا پوء هاڻي ڀلا مان ته نه ڪڍيان ته مين سونا وڃي ڪري ڏس نه. توهان نه ڪڍيان، توهان ڀلا ماڻهو پوري معنيٰ. نه ٻيا هتي ڪنا ماڻهو رهن ٿا، باقي مان هڪڙو ڀلو رهان ٿو. سريلا لڳو ٿا، سهڻا سيبتا لڳو ٿا، نيڪ به لڳو ٿا. الله توهان کي منهنجي خيال ڏنو به آهي سٺي ڪني. ڇا ڏنو اٿئي؟ ٿورو پئسو پاء، عزت شهرت. ها الله جي مهرباني آهي، الله سائين هر شيء ڏني آهي. هاڻي اگر غريب جي ڀلائي ڪندو، الله وري توهان کي ڏيندو بابا. نه اسان جي الله ڀلائي ڪندو، اسان انسان آهيون، اسان الله کي معنيٰ پيارا آهيون، توهان معنيٰ الله کي ڪوڙا آهيو، توهان به الله جا ٻانها آهيو، توهان کي به الله ڏيندو. هٽا ڪٽا وڃي ڪمايو نه بابا، اهو فيشن ٺاهي ڇڏيو اٿو اصلي. وري ڇا ٿي بابا؟ نه ڪيو، هاڻي اتو مان ڪم ڪندو آهيان، هوڏانهن اصل ۾ ڪشمور ۾ ڪندو آهيان، هاڻي پڄان وڃان ته ڪم ڪيان ني. اڇا، هاڻي روزي جو به ٽائيم ٿئي ٿو، ڏسو ڀائي روزو به کولڻو آهي، اهو به الائي ڪنهن بهانو نيڪ ڪو کولرائي. ماري ڇڏي يار، وڏي دير ڪئي يار، نه ڇڏ the مارا. تون شڪارپور ۾ به ڪماء نه، هوڏي ڪشمور ۾ ڪمائيندا هئا، هتي تپ چڙهي ويو. هاڻي اوڏي ٻار ٻچو. خبر ڪهڙي پئي تان الائي سچ ٿا ڳالهايو الائي ڪوڙ ٿا هڻو. اهو رمضان جو ڏسو ٿا ڀلارو مهينو. رمضان جو مهينو ته آهي نه، بس ان جي ڪري اعتبار ڪيون ٿا نه. هاڻي قسم کڻي ٿو هر هر رمضان شريف جي ڳالهه ٿو ڪري. هي بٽو نه آهي اهو، هن کي ڏسي چتائي هي آ ڇا؟ اهو الائي ڪير ڪڍي ويو، هن کي ڏسي وري ڏيان ٿو ته وري چپ ڪري پيو سڌا ٿي. فقيرن جي عادت آ وري ڪجهه ڏين ڏين نه پوء وري ائين گهريا ٿا چپ. هاڻي ته چيان ها نه، هونء ته نه آهي. آهي وٺ، گهڻا ڪڍي آهي بٽو مئون؟ مٽو ۾ ته هيا 4-5 هزار هيا. اڙي 4-5 هزار مان ڪونه ڏيندومانء، مان 100 ڏيندومانء، وڃي ڪري جيڪو آهي ڪرايو ڪر ڪشمور پڄ. هي 20 رپيا اتو وري رشڪي بشڪي جا. ڇا هو ڇا؟ 200 رپيا ڪرايو. ايلي يار 200 رپيا ڪرايو، تون منهنجو پٽ هاڻي مان کان وٺي ڪري جيڪو آهي سو پئسا وڃي ته مان موڪليان توکي هاڻي 200. ابا کٽي پيا ابا 200 رپيا ڪرايو، تون کي الله جي نالي تي ڏنم 100 کڻ نه بابا. اڇا معنيٰ 100 ۾ نيڪي گهٽ ٿيندي آهي وري 200 ۾ وڏي ٿيندي آهي. آيو ته سائين توهان فقير ٿي ڪري براء بابا، هي 200 ٿي هاڻي پنهنجو جيڪو آهي ڪشمور جو ڪرايو ٿي پورو، اڳتي نه ويجانء وري متان اڳتي وڃي وري شروع ڪري صادق آباد پڃاڻ وڃي اتي پنهنجي گهر ويجانء. هي 20 رپيا چنچي جا ٿي. ڇا چئي؟ نه مان بس هلان ٿو. نه نه رهو، رات ڇو هلا ماني ماني کائو. اڙي وڃ نه بابا، ملي خيرات ته وڃو نه سائين، الائي ڪوڙا الائي سچا. اڃا چئي ته مان هلان ٿو، نه هونء رهندو ڇا باقي. الائي ڪاڏو ماڻهو اچن ٿا عجيب يار، فيشن ٺاهي ڇڏيو آهي ماڻهن. رمضان شريف جو ته هاڻي اڃا وارو لڳي ويندو، معنيٰ رمضان شريف جو مهينو آهي ڀاء، ڀلائي ڪر ادا، نيڪي ڪر ادا، ائين ڪر ڌوڙ پائي منهن ۾ ڇائي پائي منهن ۾ اسان کي ڏي. 200 روپيا به ڏنئي وري 20 روپيا به ڏنئي. هاڻي هن ويهن جا ته دبئي سگريٽ ٿيندا ۽ هن جو جيڪو آهي سو بس معشوقڙي کي ايزي لوڊ ڪرائي وڏو ٿي ويو آهي، بس خرچ پاڻي هوندو. ليٽ لڳا پيا آهن، رمضان جو نالو کڻ نه معنيٰ قربان لڳا پيا. اهو رمضان ۾ ته وارو آهي، نيڪ ماڻهو ته ڏين ٿا پر اسان به ڪاٿي مڙو هيري جي باهه ڀڃبي نه ڪونه. ٺيڪ آهي، وري ڪو ٻيو تاڙيان ٿو نيڪ الله جو روزيدار، روزيدار تاڙيندس اهو ڏيندو. نه.